ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم ئابدۇغېنى نىياز، قاراماي شەھىرىدىن. مەن بۈگۈن جىيەنىم رەيھانگۈل ئەسقەر ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. جىيەنىم رەيھانگۈل 1997-يىلى 8-26-كۈنى قارامايدا تۇغۇلغان. 2015-يىلى تۈركىيەگە قىزىمنىڭ تويىغا قاتنىشىش ئۈچۈن كەلگەن. بىر يىللىق ئىقامىتىنى ئالغان. 2016-يىلى قىزىمنىڭ تويى تۈگىگەندىن كېيىن ۋەتەنگە قايتقان. 2016-يىلدىن بۇيان ھازىرغىچە خەۋىرى يوق. ئىز-دېرىكى يوق. ھاياتمۇ، ماماتمۇ. ئۇ ئاخىر كۆرۈشكەن ۋاقتىمىز ئۇ چاغدا لىنىيە ئۈزۈلمىگەن ۋاقتىدى. ئۆزىنىڭ ھازىر ساقچىخانىغا بارىدىغانلىقىنى، ساقچىنىڭ چاقىرىۋاتقانلىقىنى، شۇ تۈركىيەگە نېمە ئۈچۈن بارغانلىقىمىزنىڭ شۇنى سورايدىغانلىقى توغرۇلۇق بىر تېلېفون كەپتىكەن، شۇنىڭغا ئاخىرقى ماڭىدىغان كۈنى شۇ خەۋەرنى بېرىپ كەتكەن. مانا ھازىرغىچە يوق. ئۇنىڭ بۇ يەرگە كەلگەندىن كېيىن ھېچقانداق بىر ئىجتىمائىي پائالىيەتلەرگە قاتناشقىنىمۇ يوق. ئۇ چاغ كەلگەن ۋاقتى زاتەن 18 ياش ۋاقىتتى. كەلدى، قىزىمنىڭ تويىغا قاتناشتى، كەتتى. بۇ قىزنىڭ پەقەت جىنايىتى تۈركىيەگە كەلگەنلىكى بىلەن مانا ھازىر 3 يىلدىن بۇيان يوق، غايىب يەنە. يېقىندا خىتاي ھۆكۈمىتى، كوممۇنىست ھۆكۈمىتى ھەرقايسى كامپلارغا، يەنە تەربىيەلەش مەركەزلىرىگە قاتناشقان ئادەمنى ھەممىسىنى قويۇۋەتتى دەپتۇ. بۇنىڭ نەقەدەر يالغان، ساختا ئىكەنلىكىنى، ئەگەر قويۇۋەتكەن بولسا، مانا جىيەنىم نەدە؟ ماڭا جىيەنىمنىڭ خەۋىرىنى بەرسۇن، مېنى كۆرۈشتۈرسۇن. ئالاقىدار ئورۇنلارنىڭكى بۇنىڭغا كۆڭۈل بۆلۈشىنى ئىلتىماس قىلىمەن. ھەم ئىككىنچى گۇۋاھلىق بېرىدىغان ئادەم مېنىڭ تاغام بولىدۇ. ئىسمى ئابدۇقېيۇم تەۋەككۈل. 1964-يىلى 6-ئاينىڭ 14-كۈنى شىخۇا تۇغۇلغان. كېيىن قارامايغا كېلىپ، ئوپۇس قارامايغا چىقىپ، قارامايدا يەرلەشكەن بولۇپ، قارامايدا سودا سانائەت شىركىتىنىڭكى ئىشچىسى ئىدى. تاغامنىڭمۇ 2016دىن بۇيان ئىز-دېرىكى يوق. ئۇنىڭكى ئىلگىرىكى ۋاقىتتا ساقال قويغانلىقى سەۋەبى بىلەن، بۇ سامانيولى ساقچى ئىدارىسى ھەر قېتىم ساقىلى ئۆسكەندە ساقچىخانىغا ئەكىرىپ چۈشۈرتۈپ چىقىرىۋېتەتتى، قويۇۋېتەتتى. كېيىن ماۋۇ كامپ يىغىلغاندىن كېيىن شۇ يىغىلىش ئورنىغا ئەكەتكەن. بۇ يىغىلىش ئورنىدىن ھازىرغىچە خەۋەر يوق. بۇ ئالاقىدار ئورۇنلارنىڭ تاغامنىڭكى نەدىلىكىنىڭ خەۋىرىنى تېپىپ بەرسۇن.